صلوا على الحبيب صلى الله تعالى على محمد جلوہ کیجئے خواب پردہ کیجئے جلوہ کیجئے خواب پردہ کیجئے مجھ کو اپنے پاس رکھا کیجئے مجھ کو اپنے پاس رکھا کیجئے اگر حضور کو دل میں لانا چاہتے ہیں تو کیا کیجئے حضور مودی صاحب زمین فرماتے ہیں کہ ان کو دانا ہے تو ایسا کیجئے ان کو دانا ہے تو ایسا کیجئے کعبہ دل کو مدینہ کیجئے کعبہ دل کو مدینہ کیجئے کعبہ دل کو مدینہ کیجئے اور عقلی دانائی با فرزانگی عقلی دانائی و فرزانگی ارے ان کے دیوانوں سے سیکھا کیجئے ہاشمی مدنی سے سیکھا کیجئے ان کے نورانی سے سیکھا کیجئے اور گتھیا تقوی کی سب کھل جائے گی اور ان کے رندوں سے نہ الجھا کیجئے ان کے رندوں سے نہ الجھا کیجئے اور میرے مدنی سے نہ الجھا کیجئے میرے مدنی سے نہ الجھا کیجئے اور بعد سید ہاتھ مل کر کہہ پڑے کیا نہ کیجئے ہائے اب کیا کیجئے کیا نہ کیجئے ہائے اب کیا کیجئے السلام علیکم.